مرچی ما بلوچی لبزانک ءِ تہا رجانک کاری کہ مئے کرا یک لبزے آورتگ ءَ، ترجمہ نگاری گوشنت، ما ہمشی سرا لوٹیں کمکے چندے گپ شمئے دیما مرچی بگوشیں۔ بلوچی لبزانک ءِ تہا چونائی ءَ ترجمہ نگاری کار دیریگیں کارے، کوہنیں کارے نہ۔ او ایشیں کہ ما کوہنیں زمانگ ءَ، بلکہ مئے کرا مئے تاریخ ہمے گوشی کہ بلوچی لبزانک ءِ، یعنی بلوچی ادب ءِ توکا لکھگ ءِ شروعات ءِ جند ہی یک حسابی ءَ ترجمہ نگاری ءِ صورت بیتا کہ مولانا حضور بخش جتوی، سائی مشینری، قرآن مجید ترجمہ و 1922، اشی بارہ ءَ گپ جننت۔ بلے چوشکہ ترجمہ یک علیحدہ، یک باقاعدہ آرٹ، یک فن۔ ترجمہ صرف اے فن نہ کہ تو دگہ زبانی توکا یا دگہ زبانی توکا ترا کلی اے آرگی وتی زبان توکا۔ من گوشاں اے نمونے ترجمہ نگار یا گڑا مئے درسیں مردم ترجمہ نگاراں۔ پرچہ مئے مردمان توکا باز انچیں نزانتکاریں مردم ہستیں کہ یک وانندہ یا یک کراچی ءَ بارتیں، کراچی ڈاکٹر اردو والا، بلے اے گپ نزانتیں۔ گڑا مریض ءَ کہ جست کن، مریض گڑا ہمشہ پرمائی کہ منی گپاں تو بکن۔ آ گڑا گوشگا لگیت کہ ڈاکٹر یہ بیمار ہے، اس کے سینے میں جلن ہے، یا وہ یہ دوائی استعمال کیا ہے، اس سے افاقہ ہوا ہے، اس سے نہ ہوا ہے۔ من گوشاں کہ اگر ترجمہ ءِ معنی یا زبانی گپاں دومی زبان ءِ گپ تو کارگی، گڑا مئے درسیں مردم ترجمہ نگاراں۔ آیا منی اے گپ ءِ سرا گڑا مردم تپاک کناں؟ من زاناں کس نہ کنت۔ اگر نہ کنت، it's mean گڑا ترجمہ نگاری اے چیزانی نام نہ، گڑا ترجمہ نگاری انگت دگہ چیزے۔ یس، اصلی گپ بھی ہمیش کہ ترجمہ نگاری اصلا دگہ چیزے۔ ترجمہ نگاری ایش کہ تو دو زبان کہ تی دیما بیتیں، تو دوئیں زبانانی اول ایش کہ آنی ہسٹری ءَ بزانے، آ زبانانی استعمال کنگ ءِ طریقہ ءَ بزانے، او آ دوئیں زبانانی آئیڈمز، آنی محاورات، آنی ترکیب کہ مختلف باں، ہمینچو تو وتیگاں زانے، سیم 100% ترا دومی ءِ زانگ لوٹاں یقیناً۔ ہنچکاں اگاں مزانی ءَ، گڑا ما بالکل وتی راہ ءَ چہ در بیں۔ منا یاد ایں ہندوستان ءِ یک نامداریں رائٹرے دیونند اثر، ما آئی یک آرٹیکلے وانگ ءَ اتاں، آئی ءَ لکھتگ کہ ترجمہ نگاری ہنچو گران ایں کہ ترجمہ نگاری وقت ءَ کہ ٹرانسلیٹر ایں، آ ہمے پہل ءِ سرات کہ ما گوشیں میدا چہ بارگ و زاما چہ تیز تریں، آ گوشی ہمشی سرا اوشتاتا۔ اگاں انچکاں اے نیما کنزت، آئی ءَ اے زبان ءِ کلچر وتی نیما با، اگاں انچکاں آ نیما سرت، آئی ءَ آ زبان ءِ کلچر وتی نیما با۔ جبکہ مئے کرا ترجمہ نگاری انچیں آسانیں چیزے سرپد بیتگیں، انچیں ایزینے کہ ہر کس درکئے شروع ایں ترجمہ کنگا۔ اگاں اے نمونہ بیتیں گڑا ہندوستان ءِ معروفیں رائٹر گنوکے نہ کہ آئی ءَ ایشی ءِ مانا گوں پول ءِ سرا تے میدا چہ بارگ و لاگر و زہما چہ تیزتر مانا زانتگا۔ یعنی آئی ءِ مانا گوشیں کہ بگندے تخلیق کنگ انچکیں مشکلیں کارے نہ، بلے تنقید کنگ سکیں مشکلیں کارے کہ تنقید کنگ، ترجمہ کنگ ءِ ٹیما، سوری، کہ ترا دو زبان وتی پوریں کلچر و ثقافت و وتی پوریں تاریخ ءِ ہمراہ تی سرا دوئیں نیما وتی زورا جننت۔ نی کامیابیں ٹرانسلیٹر ہمائیں کہ شان توکا چہ در کئیت۔ ای سینس ءِ بنیاد ءَ ما کہ بلوچی توکا وتی ترجمہ نگاری کاراں چاریں، من آئی سرا بالکل بھی متفق نہ۔ من ترجمہ نگاری ءَ بلوچی توکا فقط یک مردمی سرا 100% متفق آں، او من لوٹاں کہ ترجمہ نگاری باید بہ بیت انچو۔ آئی نام ہے سید ظہور شاہ ہاشمی۔ سید ظہور شاہ ہاشمی، بلے ما سید ظہور شاہ ہاشمی بارہ کہ معلوم ہے، مئے اے جواب مارا وت مطمئن کنت کہ گڑا ظہور شاہ یکیں ٹیم ءَ انچو بلوچی زانتا، انچو عربی زانتا، انچو فارسی زانتا، انچو سنسکرت زانتا۔ پدا گپ ہما بے کہ ترجمہ نگار ءِ واسطہ درسیں چیزانی یکیں حسابا زانگ نی گڑا سید بیت کت کن یا سید وڑیں ترجمہ نگاری کت کن۔ و سید ءِ ترجمہ نگاری گو کہ آئی باقاعدہ بک نیستیں، بلے آئی بازیں ترجمہ کہ مئے کرا اتکگاں، جزء قرآن ءِ صورتا یا کہ آئی و خیر اوستا ترجمہ کتگی، بلے آئی لہتیں بہر ءَ دنکہ دیما جند نیتکگ۔ بلے مختلفیں آرٹیکلاں توکا تو گندی ئے، گڑا اودا ترا معلوم بی کہ سید ظہور شاہ ہاشمی دو زبانانی درمیان ءَ بلوچی و دگہ مختلفیں زبان اگاں ترجمہ ئے کتگی، عربی اگاں قرآن یا بسم اللہ بھی ترجمہ کتگی، تو بچار چون بلوچی توکا آرتگی، یعنی ہمیں یکیں گپے کہ اردو والا کتا بسم اللہ الرحمن الرحیم، جبکہ انگریزی توکا in the beginning, in the، چی، in the name of God۔ انگریزی ءِ توکا in the name of God۔ سید ظہور شاہ کرا دوئیں بیتگاں، انگریزی ہوں بیتا، عربی بیتا، بلے ظہور شاہ چارتا بلوچی تب مطابقا کجام کپگئے، چارتا کہ انگریزی گیشتر کپگئے۔ پمشکا ظہور شاہ گوشتا گوں درگوز کنوک و رحم کنوکیں ہدائے ناما۔ اودا اردو نمونہ شروع کناں اللہ ناما چہ مہربان پلان، اے نمونہ گوشتگی۔ حالانکہ بکتین ما گوشتگا ترجمہ، ما اعتراض بھی نہ کتگا، بلے ہمے واسطہ ما گوشتگا ترجمہ صرف دو زبانانی مٹ و سٹ نام نے، دو زبانانی تبانی بھی حیال دارگ نام ہے۔ ظہور شاہ ما اے واسطہ شریں ترجمہ نگارے گوشاں کہ آئی ءَ تئی زبان ءِ تبارا برجا داشتہ و انگریزی توکا وتی تبارا پجا آورتہ۔ اے ترجمہ نگار ءِ اہم ترین کار بنت۔ و دیمترا ظاہر ہے مئے مردم وانندہ باں و یقیناً اے نمونے کاراں منا چہ بہتر زانت کت کننت۔